هي ڪلهه ته مولوي عيسيٰ صاحب جي تقرير کي بهانو بڻايو ويو. بينظير صاحبه جي باري ۾ سائين عيسيٰ صاحب کي اهي لفظ نقل ڪرڻ نه گهرجن ها. مولوي عيسيٰ ڪا گار ناهي ڏني. مولوي عيسيٰ محترمه جا لفظ نقل ڪيا آهن پر نامناسب لفظ ها، نه ڪرڻ گهرجن ها. ليڪن مان وضاحتي بيان ڏنو، ڪافي ۽ شافي هو، ليڪن پيٽ ۾ وروڙ هن جيڪو پنجن سالن کان مان ويٺو آهيان نواب شاهه ۾ نظر کٽي ٿي، هينئر به رات جو هڪ ٿو ٿئي، نظر کٽي ٿي، ماڻهو نٿا کٽن، فرش تي ويٺا آهن ۽ بغير پئسن جي، بغير برياني جي پليٽ جي، بغير لالچ جي آيا آهن، پيٽ ۾ وروڙ ته هن بهانو مولوي عيسيٰ ٿيو آ، بهانو مولوي عيسيٰ جي تقرير ٿي آ، جيڪڏهن بهانو نه هجي ها ته منهنجي بيان کان پوء ڳالهه رفع دفع ٿي وڃي ها ۽ ڪير بينظير صاحبه تي غيرت ٿا کائين جن کي اڄ به بينظير جا قاتل معلوم آهن ۽ اهي بينظير صاحبه جي قاتلن سان گڏ ويٺا آهن. بينظير صاحبه منهنجي لاء قابل احترام آ. لائق احترام آ، بينظير صاحبه سنڌ جي نياڻي آ، بينظير صاحبه شهيد آ، مان بينظير صاحبه کي خير ۽ برڪت ۽ دعائن سان ياد ٿو ڪيان ته الله ٻانهي کي جنت ۾ اعليٰ مقام نصيب فرمائي. ليڪن بهانو بڻايو ويو آ توهان جي جلسن کي، توهان جي پروگرامن کي، توهان جي جلوسن کي، ليڪن. جدوجهد ختم نه ٿيندي. جدوجهد ختم نه ٿيندي. تحريڪ ختم نه ٿيندي. ظالم کي ظالم چئبو، آمر کي آمر چئبو، قاتل کي قاتل چئبو ۽ سنڌ جو ڪيس وڙهبو. غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جو ڪيس وڙهبو، نمرتا ۽ نوشين جو ڪيس وڙهبو، ٺٽي جي ان نوجوان جو ڪيس وڙهبو، قرآن جو ۽ مسجد جو ۽ ختم نبوت جو، صحابه جي عزت ۽ ناموس جو ڪيس وڙهبو، ڏاڙهي ۽ پٽڪي جو ڪيس وڙهبو.